فتنة المحيا والممات. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله سبحان الله والحمد لله سبحان الله والحمد لله ولا حول ولا قوة واتخذوا من مقام إبراهيم مصلى مقام إبراهيم كمنظر अपने اللهم إنك عفو ربنا لك رسول الله نعم المولى ونعم النصير اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير بسم الله لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل مسد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الہ العالمین ہم نے جو کلام پاک پڑھا ہے اپنے بارگاہ میں قبول منظور فرما جو صورتیں پڑھی ہیں جو تلاوت کیا اپنے بارگاہ میں قبول منظور فرما ان سب کا ثواب نبی کریم صلی اللہ علیہ وسلم تمام انبیاء علیہ السلام کو چاہتے ہیں قبول منظور فرما نبی کریم صلی اللہ علیہ وسلم کے صحابہ کرام نبی کریم صلی اللہ علیہ وسلم کے ازواج مطہرات الہ العالمین اہل بیت الہ العالمین آپ صلی اللہ علیہ وسلم کے تمام صحابہ کرام مومنین مومنات مسلمین مسلمات سب کو اِسارہ ثواب کو قبول منظور فرما مولا تمام مومنین مومنات مسلمین مسلمات الہ العالمین عشق نبی کریم صلی اللہ علیہ وسلم کی امت جو کہ جنہوں نے کلمہ پڑھا آج تک فوت ہو گیا سب کو اِسارہ ثواب کو قبول منظور فرما الہ العالمین ہمارا آباء و اجداد ہمارا دادا دادی لالا نانی الہ العالمین اسی طرح جو ہمارے ناظرین ہیں ان کے قریب کے رشتہ دار دور کے رشتہ دار جو فوت ہو گئے مولا ان کو اس طرح ثواب کو قبول منظور فرما مولا یہاں تیرے گھر میں آ کے ایک دفعہ کل شریف پڑھنے کا ثواب جہاں 10 سپارے تھے آج تیرے گھر میں آ کے کوئی پڑھے 10 لاکھ سپاروں کا ثواب جہاں ہم تیرے گھر کے علاوہ ہم پڑھیں 3 دفعہ کل شریف مولا ایک ختم قرآن کا ثواب ملتا ہے اور یہاں تیرے گھر میں آ کے پڑھتے 1 لاکھ قرآن مجید کا ثواب ملتا ہے تو عطا کرتا ہے مولا کتنا بڑا ثواب ہے کتنا بڑا اجر تو عطا فرماتا ہے ایک نماز پڑھنے کا ثواب 1 لاکھ کے برابر دے دیتا ہے ایک دفعہ سبحان اللہ کہنے سے مولا تو 1 لاکھ سبحان اللہ کہنے کے برابر ثواب و اجر عطا فرما دیتا ہے مولا تو قبول فرما مولا ہمارے نبی کریم صلی اللہ علیہ وسلم امتی جنہوں نے کلمہ پڑھا ہے مولا سب کو اس سارے ثواب مولا تو قبول فرما ان کے قبروں کو کشادہ فرما ان کے قبروں کو تا حد نگاہ وسیع فرما الہ العالمین ان کے اوپر عذاب قبر کو دور فرما الہ العالمین جو تیرے قریب ہیں مولا جو نیک صالح لوگ ہیں ان کے مزید درجات بلند فرما جس طرح تو نے اولیاء اللہ کو بہت بڑا مقام دیا ہے اسی طرح صحابہ اکرام کو بڑا مقام عطا فرمایا ہے مولا ان کے مزید درجات بلند فرما الہ العالمین الہ العالمین ہمارے دعاؤں کو قبول فرما ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب حسبنا الله ونعم الوكيل مولا ہمارے کتاب ہمیں دنیا اور آخرت میں کامیاب فرما دنیا اور آخرت میں عزت عطا فرما دنیا اور آخرت کی ناکامیوں سے محفوظ فرما الہ العالمین دنیا کے اندر جتنے مشکلات ہیں مشکلات کو دور فرما آسانی فرما تندرستیاں عطا فرما بیماریاں دور فرما الہ العالمین کسی کا محتاج نہ بنا اپنے گھر کا محتاج بنا اپنا محتاج بنا الہ العالمین ہمارے دعاؤں قبول فرما ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين
آمين يا رب العالمين.